مرحبا بكم في chaîne YouTube Réussir ma maths. Réussir ma maths, c'est une chaîne YouTube. نحاول نبسط فيها le maximum les cours, l'explication des cours. نحاول ناخذ فيها des exercices d'application, des exercices faciles اللي يخليوكم ساعة تفهموا الكور. راهو في أي كور باش تقراه ولا باش تفهموا يلزم أول حاجة تبدأ بدي كيستيون ديريكت فاسيل assez فاسيل اللي تفهم بهم الكور واللي تميموريزي بهم القواعد ومن بعد نمشيو ونتدرجوا في ديفيكولتي من السهل للي اصعب للتيب اكزامان انسي دو سويت. اما ما نبداوش ديريكتومون بكيستيون ولا اكزرسيس صعيب ونحفظوا الريبونس نتاعو خاطر سا سير ا ريان دابخوندر. دونك اليوم نشوفوا درس روتاسيون دوزيام سيونس اي انفو. الروتاسيون فما جماعة شافوا في première année quart de tour فما اللي ما شافوش. Donc la rotation c'est une nouvelle notion, c'est une transformation du plan qui m'a l'homothétie, qui m'a translation, qui m'a symétrie axiale ou symétrie centrale. شوفوا البارتيكولاريتي نتاعها. Bonne séance. Commençons par d'abord définir une nouvelle notion. خاطر احنا كي نحسبوا الزوايا نعرفوا رواحنا في البروميير اني كي حسبنا زوايا نعرفوا اللي نحسبوا بالدوغري بالدرجه هكا ولا. لكن en fait il existe trois unités de mesure des angles اللي هما الدوغري الراديان الجراد. d'ailleurs انت كان تغزر للكالكولاتريس نتاعك لا كالكولاتريس سيانتيفيك باش تلقى مكتوب دي ار جي فما فلسه من الفلس باش تلقى فيها دي ار جي اللي هي دوغري راديان جراد. لا ريلاسيون entre ces trois unités خاطر هما ثلاثه يقيسوا زوايا. شنو هي الريلاسيون؟ اذا كان ناخذ ا هي الميزور ان راديان نتاع نفس الزاويه، ب هي الميزور نتاع نفس الزاويه en degrés و C هي الميزور de l'angle en grade. عندي A sur pi égale B sur 180 égale C sur 200. ديجا انت باش تحول من الراديان للدوغري سهل على الاخر. البي يردها 180 واحسب على روحك. باش تحول من الدوغري للراديان دونك اقسم sur 180 ou autre fois pi. D'accord? Donc, توا باش نشوفوا une autre définition اللي هو le sens direct ou sens indirect. شنو معناتها sens direct؟ اللي عنده منقلة يغزر لها، اللي منقلة فيها عقارب. En fait, sens direct هو le sens contraire à celui des aiguilles d'une montre. المنقلة ما هي تمشي هك اكيد انتم تراو فيها مقلوب بيسك انا مقابلتكم. دونك انت باش تمشي ضد عقارب الساعه، ضد عقارب الساعه اللي هو سونس هذايا اغزل هذايا راني ندور هك يتسمى لو سونس ديريكت. توا السونس نتاع عقارب الساعه خاطر المقاله تمشي كيما هكا نص النهار هكا ولا ماضي 3 6 التسعة وي ونو. دونك انا نمشي هكايا عقارب الساعه نتاعي هذا يتسمى سونس انديريكت بالخلاف معناتها بالعكس. sens direct sens indirect لازمني نكملو كاملة. دونك هذايا زادا indirect هذا direct هنايا direct. اوكي مهم برشا على خاطر ديجا عام الجاي vous allez voir ce qu'on appelle on va orienter le plan باش يولي plan orienté نوليو نقيسو الزوايا بالموجب والسالب بالنيجاتيف والبوزيتيف. لكن توا on va parler de sens direct et sens indirect. donc واحد كي يقول لي راك باش تمشي dans le sens direct نعرف اللي انا ضد عقارب الساعه. ok et de là je vais définir ce que c'est qu'une rotation. alors la rotation translation تتطلب vecteur fixe oui. l'homothétie شنو تتطلب؟ oui تتطلب centre وتتطلب rapport اللي باش نضرب فيه خاطر تكبر وتصغر l'homothétie. السيمتري سنترال شنو تتطلب؟ oui تتطلب centre اللي هو لو milieu. ولا سيمتري اكسيال ولا سيمتري اورتوغونال تتطلب اكس دو سيمتري اللي هو الميدياتريس اللي هو الموسط العمودي. الروتاسيون تتطلب سونتر اللي هو بوين فيكس بيان سور وتتطلب انجل qu'on va appeler alpha. alors soit O un point du plan et alpha un réel de l'intervalle 0 pi. ريت باش نعملو شطر دوره برك. شفت الدوره اللي انا صورتها en fait 0 pi هي من 0 ل 180 باش نعمل كان الشطر هذايا اللوطاني مانيش باش نحسبو في السونس انديريكت. on appelle donc خذينا O un point fixe du plan خذينا alpha un réel de l'intervalle 0 pi. on appelle rotation directe respectivement indirecte كي نقول respectivement باش ما نعاودش نفس الجمله راه خاطر هي نفس الحكايه. toute application R grand R du plan dans lui-même tel que R de O égale O يعني l'image نتاع السنتر هو lui-même ما يتحركش السنتر من بلاصتو. Et pour tout point M du plan,
R de M égale M' équivaut à OM égale OM' et MOM' égale alpha. Avec MOM' est dans le sens direct pour une rotation directe, au sens indirect, il y a une rotation indirecte. شفتوها الروtation. Donc l'image de M هو M'. عندي OM égale OM'. المسافة ما تنساوهاش هذه مهمة على الآخر. والزاوية OM égale alpha. ونمشي من M للM'. Je suis dans le sens direct. شفت؟ l'indirect شفت من الام للام بريم عملت او ام قد او ام بريم وماشيه في السنس indirect. on note je note ار او الفا كيما هكا. هذه نقصدوا بها دو ام ايجال ام بريم. نقصدوا بها اللي ليماج دو ام بار لا روتاسيون دو سونتر او دونجل الفا هي ام بريم. وكو سوا في الديريكت ولا في الانديريكت عندي حويجتين اللي هما او ام ايجال او ام بريم et l'angle OM هو l'angle de la rotation alpha. ولي زونغل توا dorénavant باش نحكيو عليهم ديما بالغاديون. كي لقينا بالدوغري بيان سور باش نستعملوا الدوغري. توا باش نبداو ديما نتراوحوا ما بين الدوغري والغاديون. Donc la rotation, tu as quelques remarques. La rotation d'angle nul est l'identité du plan. علاش؟ على خاطر انا كي ناخذ O de centre O et d'angle 0 de M يعني أنا باش نعمل OM égale 0 هكا ولا؟ donc M égale M'. هي M. أي بوان باش ناخذو إذا كان الروتاسيون دونغل نول معناتها 0 ها؟ كلمة نول. La rotation de centre O et d'angle pi هاي O هذه M كي باش نعمل بي معناتها 180 درجة. O هو الميليو نعرفوها هذي هي symétrie centrale de centre O. شوفوا théorème. Considérons 3 points distincts معناتها مختلفين على بعضهم حتى واحدة ما راكبة على الأخرى. Donc considérons 3 points distincts O, A et B tels que OA égale OB. عندي الكونديسيون هذه راهي مهمة على الآخر. Il existe إذا كان عندي O, A و B بعاد على بعضهم وعندي OA قد OB كيما هكا. يعني مثلا باش ناخذ O هذه A حتى ألينييرو ما يقلقش وهذه B. قد او ا يلزم قد او بي ما خديتش قد بالضبط بي خلينا نقصوا نعاودوها البي فوالا باش ناخذ قد او ا قد او بي فوالا. Alors il existe une unique rotation R qui transforme A en B. L'angle هو A او B. Ça peut être une rotation directe ou indirecte selon الرسم اللي عندي. La rotation توا عندها des propriétés هيلين اللي هي la rotation elle conserve les distances مش كيما l'homothétie تكبر وتصغر. الروتاسيون كيما translation elle conserve les distances, conserve l'alignement, le milieu, le barycentre, les aires, les périmètres, le contact, le parallélisme, l'orthogonalité et les figures géométriques. Une figure et son image par une rotation sont superposables. شو معناتها كي نصور تصويره ونصور l'image نتاعها نلقاهم معناتها نجم نحطهم فوق بعضهم سوبربوزابل. نجم نصور الفيغور نعملها بابي كالك ونحطها على ليماج نتاعها نلقاها بالضبط تجي منطبقه معاها. فوالا كنت نلوج على الكلمه بالعربي منطبقه معاها سوبربوزابل. L'image d'une droite par une rotation est une droite qui lui est parallèle. Eh ben non, ce n'est pas une droite qui lui est parallèle. هذه باش نحيها. علاش؟ على خاطر l'image d'une droite par une rotation c'est une droite qui fait un angle. Donc مستحيل باش يكونوا parallèles. D'accord? Donc نعرفش كيفاش تعديت اما ميسالش خليها باش تشوفوها وتعرفوا اللي هي مش صحيحه مش كيما الروتاسيون مش كيما الترانسلاسيون. في الترانسلاسيون وفي l'homothétie l'image d'une droite par une homothétie والا rotation c'est une droite qui lui est parallèle. لكن في الروتاسيون l'image d'une droite par une rotation c'est une droite. هكا عندي droite مثلا هذه droite شوفوا فيها كي باش نعملوا لا روتاسيون هاك باش نعمل مثلا انجل عملت بي سور 3 انا تو عملت 60 درجه. دونك ها هي لا هي باراليل لا شيء. دايوغ هما باش يتقابلوا في نقطه لازم باش يتقاطعوا معناتها finalement. L'image d'un segment par une rotation est un segment qui lui est isométrique. Oui, la question c'est وقتاش ينجم يكونوا باراليل وقت اللي باش نعمل انجل بي معناتها روتاسيون دونجل بي اللي هي سيمتري سنترال. هذوك باش يكونوا الينيي لي بوين دونك لي droites sont مش باراليل منطبقين نقولوا elles sont confondues les droites. نرجعوا للسيجمون
La rotation conserve les distances. L'image d'un segment par une rotation est un segment qui lui est isométrique, يعني قدو كناخو AB. L'image de A هي A' par la rotation. L'image de B هي B'. نلقى اللي AB قد A', B'. وهذوما راهم القواعد ينطبقوا في الروtation directe كيما ينطبقوا في الروtation indirecte. L'image d'un cercle de centre A et de rayon R par une rotation est un cercle de centre A', l'image de A par la rotation est de même rayon. نفس الريون يعني السيركل والسيركل كي باش ناخذ دوره ها هي عندنا الجو الكل كي باش نعمل باش ندورها الدوره هذه حطيت لاكس هو هذا مثلا باش نعمل لها عندي البوان هذايا هو السنتر نتاعي باش نجيبها هكا الدوره شفتوا ما تبدلتش ما عادش قاعدين نشوف فيا ولا جو سوي دون لو سونس ديريكت وكان باش نمشي دون لو سونس انديريكت ها هي الدوره قاعده الدوره ما تبدلتش. Une figure, figure globalement invariante. Figure globalement invariante par une application, elle est sa propre image. مثال نعطيكم مثال اللي هو سامبل على الاخر باش تفهموها مليح. كان ناخو مربع كيما هكا وناخو هذا لاكس هذا شفتوه اللي هو الميدياتريس كي نطوي المربع على لاكس مش يجي منطبق على بعضه تتسمى figure globalement invariante par S delta. D'accord? Donc, une figure est globalement invariante par une application du plan si son image par cette application est elle-même. On dit qu'un point I est un centre de symétrie d'une figure si cette figure est globalement invariante par la symétrie centrale de centre I. Donc, des définitions et on dit qu'une droite D est un axe de symétrie d'une figure si cette figure est globalement invariante par la symétrie axiale. Donc, c'est un axe de symétrie de la figure delta. كان ناخذ الانترسيكسيون هنا تاعهم الزوز شفتوه السنتر نتاع الكاري هذايا سي لو سنتر دو سيميتري على خاطر الفيغور زادا الي جلوبالمون انفاريون بار سو سنتر يعني الكاري عنده اكس 2 3 4 ما تنساوهمش هذوما وعنده سنتر دو سيميتري خنصورهم لي زاكس لا بعد تقولوا ما ريناهمش فوالا تعديوش مسويين. Donc, on va voir un exercice. شفت الروتاسيون ماهوش طويل الدرس القواعد تقريبا هما نفسهم تاع ترانزلاسيون تاع l'homothétie. على فكرة les applications qui conservent les distances يتسميو des isométries اللي تقعد الديستانس هي بيتا معناتها ترانزلاسيون symétrie centrale symétrie axiale الروتاسيون sont des isométries. L'homothétie n'est pas une isométrie parce qu'elle ne conserve pas les distances. ناخذ l'exercice هذا soit ABC un triangle isocèle et rectangle en A, AB égale 5 وانا علاش حطيت لكم 5 باش انتوما تعاودوا الفيجور خاطر باش تعاودوا تصوروها الفيجور في كراستكم. يلا ليزي حط بوز وامشي ابدا اخت. Tracez D, l'image de B par la rotation directe de centre A et d'angle pi sur 3. غنتعداو للتصويره نحبوا D باش نكتبوها rotation de centre A et d'angle pi sur 3 يعني R A pi sur 3 de B égale D. نكتبوها définition ديما اكتبوا لي définition هذه اش تعطيني اللي AB égale AD واللي AB AD égale pi sur 3 وقال لي dans le sens direct. Donc اول حاجه باش نعملها باش نحط السنس ديريكت نتاعي اللي هو السنس بوزيتيف on va dire. Donc حاجتي l'image de B par A اللي توها يلزمني قد AB قد AD ويلزمني نعمل انجل بي سور 3 دون لو سونس ديريكت زعما هوني باش يكون البوان اكيد لا هذا سونس انديريكت دونك البوان نتاعي باش يكون هوني اش باش نعمل باش نصور تريونجل ايكويلاتيرال بي سور 3 هي الزاويه 60 درجه اللي تعطيني مثلث متقاس الاضلاع. دونك كيفاش باش نعمل باش نحط الكومبا نتاعي في الA نقيس AB كي نقيس AB بالكومبا نعمل قوس من شيره الA نعمل قوس من شيره الB باش يعطيني هالبوان دي اللي انا فركس عليه. تريونجل نتاعي بالطبيعه مش بالبلبيز راهو باش تلقاوها التصويره مصوره بالكومبا وكل شيء جوست نوري فيكم شنو يلزمكم تعملوا. دونك فوسي لا فيغور اللي هي لازمها تكون صحيحه شفتوا لونجل نتاعي هنايا جو سوي دون لو سونس ديريكت او نكتبوا ديريكت راه وعندي لونجل هنايا هو بي سور 3 وتصويرتي مزيانه شفتوها. انسويت نرجعوا للكيستيون الثانيه
Montrer que le triangle ABD est équilatéral. Donc le triangle ABD est équilatéral. نحب نوريه اللي هو équilatéral. ABD أنا نعرف اللي زاوية. خلينا نشوفوا الشيما المزيان واش اللي انا عملتهم برد. عندي هذه بي سور 3 مش عندي اخر. عندي AB ايكال AD. ريتوك اللي كتبناها قبيله عطاتهولي ايكويلاتيرال ديريكت. اش عندي انا؟ عندي AB ايكال AD. Donc ABD est isocèle. Est isocèle en A. De plus, زاوية ABAD هي بي سور 3. مو عندي مثلث متقايس الضلعين عنده زاوية 60. دونك هو équilatéral. J'ai un triangle isocèle, هذوما زوز قط qui a un angle de pi sur 3, donc il est équilatéral. Donc ABD est équilatéral. Et bien, ma deuxième question, la première question, Sawart. Ensuite, نزيدو une autre page. Donc, نرجع ساعة نشوف الكيستيون. الكيستيون باش نصوروا image par une translation. Placez B', l'image de B par la translation de vecteur AC. Donc, باش ناخذ الفيكتور AC, B' باش تجيني هوني. هكا ولا؟ يعني نقيس ناخذ الكومبا نقيس AC, نمشي من البي نعمل قوس كيما هكا, ومن بعد نقيس AB ونمشي من السي نعمل قوس آخر باش تجيني التصويرة هذيا. دونك هيكا هذايا لو بوان بي بريم تاعي. هذه التصويرة. دونك باش نقول اللي تي AC de B égale B prime équivaut à troisièmement ولا petit a. استنى انا ديما عندي مضيعة لي كيستيون. troisièmement petit a c'est ça. عندي تي AC de B égale B prime. هذه équivaut à B prime égale AC le vecteur. يعني puisque les points ماهمش alignés باش نمشي نصور ان باراليلوغرام. هاكا مصور. نمشي للبتي بي طلب مني باش نوري اللي الكوادريلاتير B prime CA est un rectangle, est un carré carrément مش rectangle. Donc c'est un parallélogramme عنده زاوية قايمة وعنده زوز أضلاع قد. d'accord. alors عندي ساعة أول حاجة parallélogramme حاضرة هكا ولا؟ puisque AC égale BB'. Les points ne sont pas alignés, donc ACB' est un parallélogramme. Ensuite, عندي زاوية قايمة هوني, عندي un angle droit ici. Oui ou non? Puisque le triangle est rectangle et isocèle. عندي un angle droit où les deux côtés sont égaux. هذه وهذا قد. Donc عندي les propriétés نتاع الكاري الكل. C'est ce qu'on va écrire. Donc on va dire BB' égale AC. Donc BB' égale AC. Comme A, B et C ne sont pas alignés, وهذه مهمة راهو l'hypothèse هذه. alors خلينا نشوفوا الاسم اللي عطاهولي هو. شنو سماه هو ساعة؟ donc B prime c'est A. B prime c'est A est un parallélogramme. D'autre part, عندي AB, c'est le AB. يلزمني نرجع للشيما ديما ننسى. عندي AB égale AC et AB perpendiculaire à AC. AB égale AC et AB perpendiculaire à AC. Donc, AB, oui, نهاية. AB' CA est un carré. Voilà. هاكا وصلنا للكاري. هذولي قاعدة لنا question. La dernière question. Déterminer l'angle de la rotation directe de centre B qui transforme D en B'. يعني rotation de centre B وعندي R de D égale B'.
R de D égale B prime. D B prime. حشي باللونجل هكا ولا؟ وهو السنتر B. يعني أنا كي نمشي نشوف la rotation directe. هناخدو une autre couleur ترى. هذه اللي باش تعدي لي الدي للبي بريم. سي عندي هذوما الزوز لازمهم يكونوا قد سو كي لو كا، خاطر هذايا ايكويلاتيرال وهذايا سي ان كاري، دونك اون بو مونتري ليغاليتي. انsuite جو في شيرشي لا لونغل ما بيناتهم، ما بين بي دي و بي بريم. دونك اون فا écrire سوا عندي ار، خلينا نبدل الكولور، سي لو بوتي سي. عندي R de D égale B prime avec R de centre, rotation directe de centre B. هذه شنو معناتها؟ معناتها عندي BD égale BB prime. Elle existe cette rotation. On va d'abord voir si elle existe. Est-ce que BD égale BB prime؟ قبل ما نبدا نحكي على اللونغل يلزم BD قد BB prime هكا ولا؟ حطيت عليه point d'interrogation. Qu'est-ce qu'on a? On a BD égale BA هكا ولا؟ car on vient de montrer que ABD est équilatéral. وعندي BB prime égale BA car B prime CA est un carré. Donc BD égale BB prime. توا نتنفس ونقول اي عندي روتاسيون مادام هذوكم قد حاجتي باللونجل تو، دونك باش نلوج على اللونجل. لونجل هو وينو لونجل؟ دي بي بريم. دونك الفا هي دي بي بريم اللي هي دي بي ا بلس ا بي بريم. هاي هات نشوفوها، شفتوه لونجل؟ باش ناخذ هذه الزاويه هذه مع الزاويه هذه اللي نعرفوها اللي هي بي سور دو. دونك هذيا بويسكو لو تريونغل ايكويلاتيرال، دونك هذيا باش تكون بي سور 3 وهذيا بي سور 2، يعني باش نجمع بي سور 3 و بي سور 2. سي بون؟ اكيد لقيتوها. الفا égale pi sur 3 plus pi sur 2. Je vais réduire au même dénominateur, bien sûr, c'est 2pi sur 6 plus 3pi sur 6 qui me donne 5pi sur 6. D'où R est la rotation directe de centre B et d'angle alpha égale 5pi sur 6. وهكا نكون وصلنا لآخر الفيديو متاعنا. Merci bien. N'oubliez pas de vous abonner à la chaîne YouTube Réussir mon maths وفعلوا الجرس باش يجيكم كل ما هو جديد. Allez aussi au groupe Facebook et agrandissez le groupe باش يكونوا فيه أكثر contribution. Donc le groupe Facebook Réussir mon bac باش تلقاو فيه الريزومي bien sûr تاع الدرس هذا، تلقاو série باش تلقاو فيه les devoirs aussi. À la prochaine vidéo إن شاء الله.